السلام عليڪم ڀائو آئون توهان سان آهيان ادا السلام عليڪم. يار ڇا آهي هڪڙو ته هن حڪومت تنگ ڪري ماريو آهي روز روز پيو تيل وڌي هن نواز شريف مان ڦسي آيون ٻيو اوهان ميڊيا وارن مان ڦسي آيون ڪهڙو اچي اسان جو مغز کاڌو نه ڀلا. ادا ميڊيا ته عوام جو آواز آهي اسان توهان جو آواز هن جل دٻ ٽي وي جي ذريعي دنيا تائين پهچائينداسين توهان صرف اسان کي اهو ٻڌايو ته تازو عمران خان جي حڪومت جيڪو پنج رپيا تيل جي اگهه ۾ اضافو ڪيو آهي ۽ هيڏو سارو جيڪو ايٽم بم توهان عوام جي مٿان ڪيرايو آهي ته توهان ڇا ٿا چوڻ چاهيو ان حڪومت جي خلاف؟ بابا عمران خان ڇا اهي نواز شريف وڌايو آهي نواز شريف. نواز شريف اڙي بابا نواز شريف ته لنڊن ۾ ويٺو آهي هن ملڪ جو وزيراعظم عمران خان آهي. اي بابا لنڊن مان ئي ته سڄو ئي ويٺو ڪم سڄو اتان ته هلائي ويٺو. عمران خان ڪٿي وڌايو نواز شريف وڌايو نواز شريف لنڊن ۾ ويٺو آهي هن ڪملا تي ويٺو آهي سڄو سسٽم ئي اتان پيو هلائي يار چئين ڇا ٿو تون. ڏسو توهان کي غلط فهمي ٿي آهي ملڪ جو وزيراعظم نواز شريف نه پر عمران خان آهي عمران خان. اڇا هو هوندو ٻيلي هوندو اهو ته ڪرڪيٽر آهي ڪو ڪرڪيٽ ڪڏندو آهي هيئن بال کي اڇليندو آهي بيٽون هڻندو آهي ان کي ڪهڙي خبر وزيراعظم ٿيڻ جي وزيراعظم هوندو ڇا آهي ان کي ڪهڙي خبر. هو مڃون ٿا ته عمران خان ڪرڪيٽر هو پر هن وقت هو ملڪ جو وزيراعظم آهي ۽ ٽي سال ان جي حڪومت کي ٿيا آهن ڏسو نه هر مهيني ٻئي مهيني جيڪو سو حڪومت جي طرفان تيل جو اگهه چڙهي پيو ظاهر آهي جڏهن تيل چڙهندو آهي ته شين جا ريٽ به چڙهي ويندا آهن ۽ پيٽرول چڙهڻ سان ظاهر ڳالهه آهي ته توهان گاڏي جا ڊرائيور آهيو يا مالڪ آهيو ته آخر توهان کي ڪا پريشاني ٿي هوندي نه ته هن حڪومت جي خلاف توهان ڇا ٿا چوڻ چاهيو؟ ڇا ڇا چوندا اسين غريب ماڻهو اسين ڇا ڪران اسين لٺيون هڻنداسين ڇا ته نڀاڳا روز پيا وڌائين روز پيا وڌائين اٽو به مهانگو پيٽرول به مهانگا هاڻي هي گاڏيون اسان کي بيهارڻيون پونديون ٻيو اسين ڇا ڪنداسين اسان کي سيٺيون ئي ڪونه ڏيندا هاڻي تاريخ ئي ڪونه ڏيندا ڪٿان ڏيندا ڀلا. اڇا توهان گاڏيون بيهاري ڇڏيندا ته پوء ڇا روڊن تي هلائيندا؟ پوء ڇا هلائيندا اهو بس پوء روڊن تي پاڻي پيو گلا گاڏيون هلنديون ٻيو ڇا ڪندو ماڻهو گلا گاڏي هلائيندو يا گڏهن تي چڙهي هلندو ٻيو ڇا ڪندو. مقصد توهان جو چوڻ جو مطلب اهو آهي ته توهان گاڏيون وڪڻي روڊن تي گڏا گاڏيون هلائيندا. ها بس هاڻي هاڻي ٽائيم ئي اهو پيو اچي گڏا گاڏي هلائڻ جو ٽانگي گاڏي هلائڻ جو گهوڙا گاڏي هلائڻ جو ٻيو ڪهڙو ٽائيم آهي هاڻي ٻيو ڪهڙو ٽائيم آهي ٻڌايو مونکي. اڇا ٺيڪ آهي مهرباني. ناظرين اوهان عوام جا ويچار ٻڌا ان سان گڏو گڏ جل دٻ ٽي وي جي نمائندي قادو ڪٽلي ۽ ان سان گڏ ڪئميرا مين ڪاسو حجام کي اجازت ڏيندا خداحافظ.